الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما امر الله به ان يوصل ويفسدون في الارض اولئك هم الخاسرون. عنوان دایت دے زجر فاسقان تا پر ذکر د صفات داغی اور دی توئی تعریف الفاسقین کہ فاسقو بھی جنے فاسق سے تو زجر ورکی آئے تا پدری صفات قبیحہ و پا خسران عرب تے لفظی ہما قبل سر اشتاج سے الفاسقین نپارا الذین الاخری جملہ صفت تے کنا نگر دا صفت کے دری اسباب ذکر گئی. دا اسباب دی دپار دا فسق اور فسق سبب دے دپار دے ازلال سبب دا سبب ہدایت دپار اندا دری اور اسباب شو دپار دے ازلال دیولے کم راشی عزت شدادری کارون نی پکیم اقدری صفات قبیحہ راوڑی دی دا پا مقابل دا صفات المومنانو کی سورہ رات کی شلم و یعیشات کی دا مومنانو پا صفت کے لائے پا نفی زر ذکر کرو لا ایسا گئی لا ينقضون عهد اللہ لا يقطعون لا يفسدون. دا کافران صفات دی دا درے والا شکل جمع کی بھی آخو کافری پورا کرنا ذکر اولائک هم الخاسرون آیت کے منگائی اشارہ دی تشریح بالکل کافر دی اگرچہ من وجہ دا یو صفت چرے پا مومن گناہگار کے موجود دیش من وجہ در فاسق صفات پری مانوانے کڑی چھ کافر کو صرف آدھے چھ انکار کو نافرمانی کولا اور فاسق فی الکفر آئے تو یہ چھ پدے کفر کم دا حد نور تیری ولی ذکر دری کارون کی دا خود حد نور تیری دل دی کر الذين ينقضون عهد الله من بعد ميثاقه نقض په لغت کې سپردلو درسای ته وای رسای پوری چاو دل یو ترا پاسی سورہ نحل کې کلتی نقض الغزلها من بعد قوت انکاسا خامته او دل او ابه اس پردلها وګوره د عهد سره د نقض ذکر ولیو کو دیتا استعارات ہوئی پڑے کہ عہد اللہ چرے مشابہ کرے دے اور اسے سرا دے تے استعارہ بالکنایہ ہوئی کہ مشبہ ذکر کی مشبہی نے ذکر کرے لیکن مناسبات دم مشبہ چ ثابتی مشبہی لرندے طبیع ترشیح ہوئے لکھی دا رسے چرے کل خلق سپڑی کا بیا بیکار شی نو نقض جائے پر ثابت کو زکانو اصل دارے سپڑی دی آہد دالا مانے سپڑی حاعات سے پشانت در رسائے دے مانسا آہد مات کی آہد اللہ تعالی آہد کو پاسل کے آہد یا حدوئل کی حفاظت دشے تعاہد ورتی تعاہد کوا سمانا حفاظت کوا پدی کی دوادے نہ زیادہ معنی پڑتا وعدہ خاصی بس سیاست لوز کو اور تعہد کے معنی د تاکید دا کہ اتفاق دے بڑے بانی شدہ عہد وفا شدہ واجب دا بل اتفاق اور دوادے پر وفا کی بے اختلاف دے مادد عہد قرآن کریم کی شپک سلیخ کرت ذکر کرے دا لیکن نائم مصداقات ذکر کری دعا یاد ذکر کی دا اللہ امر تا امر اللہ دی صورت کے اوصل پنجیش کے برازی بل نہیں دا اللہ صورت یاسین شپیت کی رازی دلیل سے بریبانی سے دا اللہ تعالی اوامر اور داغن نواہی دے ٹول تعہد وئی کر من بعد میثاقہ قید دے دا مزید قباحت نقل ذاہد کو گناہ دے لیکن من بعد میثاقہ زیاد گناہ دے گا
میثاق دلتا مصدر میمی دے بمانے اسو وہ خوالی توئی قرآن کریم کی دا راضی پنجیش کرد میثاق عہد موثق عہد دئی چ مضبوطی پا قسم لوزو کی اور سر قسم کی چ قسم پا اللہ کار بکم دے دویلی کی میثاق ادھر تمانا مصدری مراد دا داہی ضمیر اللہ تراجے دے پس کلکولو دا اللہ تعالیٰ نا دے عہد لران یا راہی ضمیر دے عہد تراجے دے پس پوخوالی دا عہد نا اضافت جنن مفعول بشی بیان دا کیسٹ دا ملاوی دو پتا یا کاتی ایوب اور میثاقکم سورہ بقرہ درش پیتا و درے اتیا اور سلور اتیا درے نوی دارنگ سورت مائدہ کی بھی عبداللہ سیاد اور دارنگ اویا آیت داخد یہودیان بارک کی راضی نصارو بارک کی سورہ مائدہ سوال لسم آیت کے رہے من الذین قالوا انا نصارى اخذنا میثاقهم نداریں گے بل متعلق دے دا الذین اوتوا الکتاب سرا واذا اخذ الله میثاق الذین اوتوا الکتاب لتبیننه بل میثاق اللہ انبیاء نے مغسل سورہ ال عمران کے براشی اوتیا آخری رسول برازی لتؤمنن به دا ٹولو رسولان نے میثاق غزل سورۃ احزاب اور اغسل آیات مواسیق یو آئی صدا اللہ و دا بندگان و مابین کی دا آغا ذکر کرل دل دماغ مراد دی یو مواسیق دا بندگان و پمینس کی اغم قرآن کریم کی زیبد ذکر دی داغے نقض ہم ناروا دے وہ دلے کی چونکہ دا کافران صفت ذکر گئی چاہید اللہ میثاق خراب ہے اللہ میثاق بیاہد اللہ کے مراد دے کہ مختلف تعبیرات جن مفسرین فاصح دار بس عہد اللہ نے مراد اغا عہود دی چو قرآن کریم کے شتا اغا شامل دی عقیدی و اعمال ٹول ہوتا ندائد اللہ نے مشرکان کافران منافقان ٹول داخلی شیئا ماتی کن الذین ينقضون عہد اللہ من بعد میثاقہ دا سے ناکار خلق دی فاسقان چماتی دا اللہ واس پس پخوالی دائنا سوک شرک کئی سوک بدعات کئی سوک دا نبی مخالفت کئی سوک دا قیامت انکار کئی سوک دا قرآن انکار کئی یہ ٹول دا لفظ شامل شخ دارنگ الویلو سورت اعراف کی برازی اللہ دے ٹول بندگان اللہ زغسرے الست بربکم قالوا بلا دیرال دائیں او میثاق اللہ کو کتابوں نے رو لے گل رسولان نے رو لے گل اور دید اللہ ربوبیت کی شریکان جو کرل الوہیت کی شریکان جو کرل ندان نقضات کافران و مشرکان ٹول تو شامل دویم کار دے ویقطعون ما امر اللہ به ان یوصل اور پریکی دی حاغ شیش حکم کرے اللہ تعالیٰ دائے پپے وسوائلی سران قطع مقابل دو وصل اللہ جی نو قطسی یوشے دو ٹکڑے کول اور پرے کول وصلی دا یوزے کول قتل نور معنی کے میں استعمالی یقطعون ما امر اللہ بیان یوصلا
ایو سلدا پتائی د مصدر سره ده کله چې تایید د مصدر سره شي نو بیا بدل به د ضمیر د بهینا نو بدل بیا په حکم د لفظ مستقله کی کنا ما امر الله بوصله پریکی ده هاشه چې حکم کړ الله تعالی دای په پیوسوالیم الله امر کړي په وصل او دی پریکی دا امر اور تولی وی امر دا سونه چې دی پریکی وصل دیکھی شاذ تو وسط دو قسم ہے یا دے شاہ مامور بھی دے بلا دے مامور بھی نہ دے دتا وصل مراد دے اللہ امر کرے دیو جندا وے نہیں پکار چ اب منگا جوڑ کو منگا توڑ نہ کو تاڑو چرے توڑ نہ کہ نہ جوڑ آ کو شکم امر کرے اللہ تعالی رائے بجوڑ نہ داغے توڑ مہ کوئے کم چامر کرے دا اللہ تعالی داغے پ توڑ نہ ہے بہ توڑ کے گا نخل و نترکم یبجرک بیا مو ہے کا بیا دا قنوت کی مو ہے شتا سو توڑا ڈکوائے نا ما امر اللہ دیر پار ہوئے امر کرے اللہ تعالی رائے پہ وصل بانے بیا شربینی قرطبی وغیرہ لی اے خوئی چھ مراد دے نہ ہر یو گناہ دے ولی پائے سر اللہ سر وصل پری کی قطع کی اللہ امر کرے چھ ما سر وصل کوئے زما حکم مانے داریں گے دویم دا شامل لے صل رحمیتا خپلولی او سڑے پری کئی ورون سرا خویندو ماماگان وغیرہ دی سرا نو داریں گے مومنان دا دوستانی نہ مخڑی اللہ حکم کرے مومنان سر دوستانی کوئے ادی مومن سرا بائیکاٹ کئی داریں گے اللہ تعالیٰ فرمائی ٹول انبیاء مانے ٹول کتابوں نہ مانے نصوب چھ بازی منی اور بازی نہ منی قطع اکڑا کنا اللہ علی مسلمانان سریوزے شے مومنان اور دے دائی نہ برات کی دارنگ ہر مشرک ہر مبتدے عید اللہ تعالیٰ سر وصل کٹ کرے گا ذکر لفظ میں ڈیر عام دے بارے مانے دے امت کے قرآن مانی اور حدیث نہ مانی چلی توجد نشتا احکام شریعوں کے بعد احکام مانی اور بعض نہ مانی دا لفظ دے ٹول تو شامل شو دا سب درجہ دا کفر کی اور سب درجہ نفس فسق کی نہ اللہ امر کرے دائے پہ وصلبان نے درم اور دے گور قطع کی دا نقضنا لخکتا زیادوال دے ترقی بکے نقض خودے تو یہ رسے واتا اس پڑ دلا لیکن تارون بیام سوک فیدہ خواه سے شکا قطعوی دیتے چھ بالکل رسے دے پر امینز بانے پریک للا نو اس سے پوس تڑلے نشے خواہی سے نشے تڑلے نو قطع کی ترقی دا نقضنا دریم شے دے ویفسدون فی الارض فساد کی دید اللہ بزمکہ کے فساد مکہ نئے تحقیق تیر شو دد قرطبی لکی مراد دے عبادت غیر اللہ اور ظلم کول پٹول قانون کے بشاواتوں کے تفسیر خاجی نے ہر یو گناہ اور خلق من قول دے ایمان نہ خلق من قول دے اتباع رسول نہ استہزاء کول پہ حق بولے دا داخلی بری افسدون کے دارنگ لاری شکول پلارو کے ناستی غلاگانے کئی دا لفظ ہم نیٹولو گناہوں تو شامل دے کہ دادی مفسدان مگر کے فساد خوری دادی اصل کے دہشت گرد فاسقان کافران دہشت گردی دی مومنان تو دہشت گرد
ګور دا درې صفات چې ذکر کړل په کې دوه احتمال دي. اول خدای چې دا ګناهونه په درې درجو کې دي، درې قسمونه دي. ټول ګناهونه چې ګورې نو درې قسمه دي. په یو ګناه کې بعد یا اول قسم ایمان نقض عهد به پکې، یا پکې قتل وصل، یا پکې افساد. دویم احتمال دار ہے نہ ہر گناہ کی دادری صفت ہے، ہر گناہ کی ہر یو گناہ سے کہنو پکې نقض عہد راځي، قتل وصل راځي، نه افساد راځي. ذکر درې وړ راوړي. امویل بری کی ترقی رضا ادنانا اعلی تا نقص شر ادنا ہے، قطع شر دائن اچت شر، فساد خدائن بالکل بیکار کول ہوتا ہے. رسائل ٹکڑے کڑے نو سپکار بخورائش گا نہ کل شتا بالکل خراب اکڑے وہ تریو غرنو لے ولی سیزن نیس پکار رانا لیکن دا صفات دی اصل کی دا کافران. ذکر فرمائے اولئک هم الخاسرون، دا تخفیف مرتب کو پائے دری صفاتوں کاملہ. خسران حاصل کے نفس سے نقصان تو ہوئی پتل کی سڑے نقصان کیا پھبل چیز کے گئی، لیکن سورہ متففین کی راضی بقائی نظم الدرر کی خاصر آغا سوک دے چار سر راس المالوی اور فیدہ و گڑھ پائمانے ان کی، بلکہ بے تدبیر دوجنا راس المال ابیل یہ سڑی سرا زر روپے سے تجارت پکے قوم تجارت کی گٹھ سگے جا زر روپے موبائل لکھا تو تاصل کی خاصر ہوئی. امام راضی میں خاصر آشات ہوئی شدا سے عملو کی شفائے بانے ثواب نہ ملائے گی، وقت ایسی تباہ کر مال تباہ کر. اولائے کو ملخاسرون دیکھی بیا اولائے کا مبتدا شردا معرفت الخاسرون خبر شر معرفت هم ضمیر فصل لے دا ټول د حسب لپاره راځي. نمانه دا دغه صفاتون والا خلق خاص دی پورا تاوانیان دی. یا خاسرون ویل کی ہلاکت والو تا دا کسان مزدی پورا تباہ کیدون کی. خسران دپارا اسباب دی ہم ذکر کړي قرآن کریم کے دیزن شوروں کا آیتون شبائے کے دو خسران ذکر دینے پائے کہ اسباب دو خسران ہم ذکری ولس اسباب خسران اور پاخر کے بھی اللہ ذکر کی والعصر ان الانسان لفی خسر سے انسانان دی بڑے خسران ان کی پراتری گنا ہے تباشول دا حسر دلالت پر ایوانے ہو کہ مومن گناہوں کی آگے خسران رائے ہو کامل خسران نہ دے کہ شیج اللہ نے معاف کیا. شیطان الرجیم کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. مخ کی دعوت توحید اور رائے دلیل بیان شل بے اثبات و صدق د رسول و کتاب یا تخفیف و نمن کو تاؤ بشارت و منن کو لڑا بیادائی دے اعتراض جواب و شب بیان دا حکمت المثال اور کم خلق چاہ اعتراضوں نے کی دائی بدے بیان شوے. اس ذریعہ آیت و عنوان نے بیا استدلال عقلی بمسئلہ توحید بانے کیا اعبدوا ربکم سردام متعلق نے ربط دایت دمک کی سردار ہے. یہ تیرشی آیت کے اللہ صفات اور حالات د کافران ذکر کرل نو اس پری آیت کی زورن اور کئی چھ کفر ولی کوئی بے دلیلہ
دلیلونه د توحید شتا او حادار چې تاسو کفر کوئ او د کفر هیڅ قسم دلیل تاسو سره نشتا. آیت د مخکنی آیت سره متعلق ده چې کیف تکفرون بالله بهذه الاعمال المذکورة فی الآیة السابقة. دویم رب دار چې مخکې توحید او رسالت اثبات شو، تخفیف و بشارت د جواب سوال منس کرا ده، واپس عود کیږي الی المقصد سیاست عبدو ربکم د اثبات د پارا ادا خطابتی د فصاحت و بلاغت چو کلام داغی ازیال بیان شی نو واپس مقصد تسڑے واپس لڑ شی بیا دیگر اللہ اس ذکر کئی د اثبات د عبدو د پارا سلور انعامات عامہ لیکن خلاصہ کی مون ذکر کرو. دا سلور انعامات تر واقع د آدم علیہ السلام سره دا ټول به د عبدو سره متعلقي. نبی آدی آیت کے ذکر دے د انعام اول هغه حیات ورکول دی انسانانو ته چې تاسو له شا ژوند درکړل الله درکړل نو بندگی اوله خاص کې مخکې صرف د انسان خلق ذکر کرو، پیدائش خلق عام دے اور حیات چردا بیا خاص دے اور تعمیم بدی کے بدیل حاصل دے شداسی انعام چلے ٹول انسانان جوندو تو شامل دے. آیت کی فرمائی چی کیف تکفرون باللہ، دا کیف و دا استفام دا حالت دا بارازی تشوے کیف آنتا ناوی صحیح و نو سقیم سنگ حال دے کال حال و سروے کونوے کیف الحال ہوئے ہو کنا وہ کیف دا استفام دا حالت دا بار رازی دا کیف و قرآن کریم دریا اتیا کرت راوڑے نو پائے کی کلا مانسی د انکار د زجر ویل کپدی آیت کی او کلا بمانه د اقرار باندې دا سورہ غاشیہ کی براشی دغه استفهام کله انکاری او کله اقراری او پر کیف کے اکثر سی معنی مصدری مرادی رس بازینو کی برازی. بعض علماء بیاویلی شدید ہے کہ کیف کے پدی استفہام کے مقصد دے تعجب اور لیکن نہیں کہ فرق پکار دیں کل چدان نسبت کی گئی اللہ تناغے تب تعجیب ہے اور کل چ انسان تا نسبت کیا تب تعجب ہے. کیف تکفرون باللہ کی قدامانی سے اللہ تعجب کی سرنگ تو کفر کے نمانہ تعجب نہ کیا گا اگر تاسو منگا پا تعجیب گئے سی چی ددی خلق و حالت تو گورے ددی نہ تعجب او کہتا سو وہ بات سورہ بری کی ماند انکار مراد چی کیف تکفرون باللہ ولی کفر کوئے مانے مکوئے کا ماند انکار د کفر سلے کی کل بے ذکر شیو کل نہ کل چبے پائے کی ذکر ہی لگتے مقام کی بڑے بے کے اصل کی معنی ہے مصاحبت تا چرا انسان انکار کی دا اللہ نہ داغت توحید نہ یا داغت صفات نہ اور سرے نور کفریات میں ذکری ناشکری کئی بندگی د غیر اللہ کئی زکاغی سر بے روڑی مطلب سو ماندہ متضمنی ماند شرک لرا کیف تکفرون و تشرکون باللہ. ذکر ابن کثیر دے کہ
دا کفر معنی کی لکھی کہ فتعبدون ما هو غیرہ عبدو سر متعلق اس سرنگ تاسو دا اللہ نے سوا دا بچا بندگی کوئے اور حال دا تاسو رب دی بانی دلیل نشتا اللہ زورن اور کی با آچاتا چاہے عمل کی اور دلیل نہیں آسی مقلری کرن زجر اور کی بتخلید باندھ کہ بل طرف تا دلیل شتا آگے تنگورے اور بے دلیل خبر پس روانے بل جانب تا دلیل پیش کری وکنتم امواتا فاحیاکم دیو تو حالیہ ہوئی ما باطل دری حال سر ذکر کئی مانس سنگ کفر کرے اور حال دارے کہ دلیل نشتا پو اثبات د توحید باندھے امواتن دا جمع دا میت دا شد سرم راضی اور بتخفیف سرم راضی میتن و میتن چارے کے فرق کرے چکلم میتن ویلشی نداغی جمع موتا راضی آسی لا مڑنی ہمڑکی کی بات اور صرف میتن چوئے میتن بتخفیف سرندائی جمع اموات راضی بعض نحویان دا فرق کرے تفسیر قرطبی تفسیر رسول فاتر کے بدے رد کرے چدا دا غبیان و نحویان و خبر ہے میت و میت ہوئے لفظ دے خو صرف تخفیف پکے کرے شعر ہے جمع دوارا قسم راضی و اموات و موتا وکنتم امواتا موت ہو قرآن کریم کی لا مادہ یوصل نہ پنزوس کرد ذکر دا اور دری یولس اطلاقات دی دا موت کلسوی عدم سابق انسان نو مخکش نو بس دی تم موت ویلی کی نفس عدم سابق عدم الحیات اور دا بنائی بریوانی سے موت و حیات سوک تقابل تضاد ہوئی اور سوک چوئی دے کہ تقابل عدم علم کرے میں چاہتا ہوں اما منشان ہے یکون حیان دائی پو نیز بانے دا مانا نشی کولے چکون تا مواتن تاسو نشوئے بلکہ مانس تاسو بے ساو ہے شیو نطفہ ہے ٹکڑے دوینی ٹکڑے دا غوفی لیکن صادر کے نو آگے کی بیاروس تو حیات رائے گا دیکھ دوڑا معنی صحیح کے دیشی انسان نشتو لگا سورہ دہر اول کی راضی لم یکن شیم مذکورا خاص میں نو خاص پری معنی نشتو دا موت بل معنی دا موت عقابی چل دا سزا پتور بانے چاہ بانے مرگ راولی بے راجوندی کی لگتی صورت کے برس رائشی اگر تو موت عقابی ہوئی اور دائے بلنم دے موت اعجازی اغم دے مخ کے پشان تے خودم رہے چھ پس سزا کے نہ دے اور کرے تو طریقہ دا خلق عادت سلام مرد دے لکوزیل علیہ السلام سلام موت سدی مرگ دا شہادت موت ذکر سی مراد شہادتی پنجم کلموں ذکر شی مراد تی مرگ نہیں بلکہ اسباب دا مرگ سورۃ ابراہیم کے برای ہویاتی ہے الموت من کل مکان موثری اسباب الموت فکم موت ذکر کرے موت روحانی مراد تی جہل لے فمن کان میتا فاحینا جاہلی
وہ موت ذکر شی مراد عدم د قوت نباتی شاڑ عزم کئی وہ چزم کا من بعد موتها اتم موت کلے لکھی عدم د ایمان تمانے کفر تم موت ویلی کی ایک سورہ یونس یو دیش کے نہ ہم راضی موت تمثیلی موت دے بے اعتبار د تمثیل و تشبیہ سورہ روم کے برازی لسم چنے موت کل کل ڈیر غمون تو ای چا اسباب شی ادا سورۃ ابراہیم کی یو تفسیر دے وہ لسیات کے یو لسم موت تبس موت حقیقی وئی حقیقت د موت سے شے دے انفکاک الروح من الجسد روح سے د جسد نہ جدا کی بس دیتا حقیقتا موت ہوئی اس دے کہ اموات نسم مراد تاسو نشوے کل شاولمانہ مراد کی لیکن غردار چنا تاسو بے ساو ہے انسان مخ کی ٹک دے انسان نو لیکن وجود خام خواو پہ شکل کے اول دے پشکل دا عناصر باندے ہو سی خوری ہوائی ووری وبئی پری شکل باندے ہو کنا روس دائنا غذاگانی جوڑے شوی بوٹی مائی پیدائش ول انسانو خوری نو بیا بدنی جوڑ شی کنا نو بیا تینا نطفہ جوڑا شوا سلوی خردیا پر رتا بیا ٹکڑا د ویني سلوی خرزه هغه بیا ټوکړه د غوخه دا حالت تشریع سے د ټول داموات وي صاحب کې نه وکړه نو کنتم امواتن من تاسو بے ساوي پشاګانو د پلار او برحمونو د میندو کې دا حالت د انسانان نفاحیاکم اللہ تاسو لجوندرکم مراد دے احیانا حیات حقیقیہ اغسر ساچول و بدن کی لیکن دا شورشی دا رحم دا مورنا کہ دا مور رحم کی تقریباً سلور میشت پروتی بس کلچ سلور میشت زیاد سے نبیاب کے اللہ ساوا چی دا سمودی پورے اللہ مقرر کری علم نخلقکم من ماء مہین نائی کوئی فقدرنا فنعم القادرون بے دنیا تروبا سکنا دی دنیا کے بس اغا جون چلی گی دا روح پا بدن کی حقیقتا ایسر احساسات دی نظری اور رجلی دا ټول قوا سره موجود دي دغه ته حیات ویلې دا عظیم نعمت ته الله طرف نه دا رد په دهران باندې چای دا حیات د چا فاعل د وجه نه وي کوئی نو د الله د طرف نه وي نو صریح د قران په دې چې دا حیات موږ الله را کړې حیاتم قرآن کریم کی ډیر ذکر دے مادہ یو صلاتات یا کی خداغه وہ اطلاقات کی د موت یو لسو دے وی حیات کل ذکر شی قوت عاقلہ اور علم حیات کل ذکر شی قوت نباتی باران شی ازمگر کی بوٹی پیدائشی دے دم حیات ہوئی دریم حیات اخرویہ ابدی آخرت کے بجوندی سلورم حیات سے تو مزی حاصل اول و بیغام کیدل بلاحیان کی او مانا بدار ازی امام رغب مانا کی پنزم حیات صفت اللہ تعالی ہے صفت حقیقیہ آغا بخبری و سرت تشبیہ تمثیل نشتا تائل و تحریف نشتا پگم حیات حکمیہ چاپ قبر کرے برزخ کرے ایتم حیاتی حکمن
وم حیات حقیقیہ لگتی آیت کیا مراد دے قوت حساسہ پیدا کی روح بکواشی بدن کے کل یومانی گلبل نور تحقیق دائے ورازی آیت الشہداء کی ثم یمیتکم یا اللہ تعالیٰ تاسو بمڑکیم دیکھ ماں مانا حقیقی مراد دا حقیقت سرے معنی روح بساسو دا بدن نے جدا کی بے مقرن نے ٹوان نے جن پسی بیا مرگ راضی پر ٹولو کا کل نفس ذائقۃ الموت. ادھے کے سوال نہ ہے شدی آیت کی چونکہ انعامات ذکر ہو مرگ شر دا ہو انعام نہ کریں داول ذکر کرو جواب دار ہے شکم مذکوری نہ ٹول لینا ضروری دا نہیں سے انعامات دی دا انعام سے بس واحیاکم کا یا دائے سدا مرگ اصل کی سبب دے پاک جنت و جنت کی حیات حقیقی حاصلی باوکل حاصلی پس مرگا نلیل وسائل حکم المقاصد دا مرگ مسل کی اور نعمت سے بیناماتوں کی ادا ٹول انسانان منی ثم یحییکم یا بتاسو جنی کئیم یحییکم کے مشہور اور صحیح قول مقابل بالکل غلطی اغسر مراد تیرے حیات باس بعد الموت پر قیامت کے آگے حیات اخرویہ حقیقیہ ہوئی اخرویہ ذکر اس باخرت کے بھئی اور حقیقیہ اور ذکر اس حقیقتاً بروح کو بدن کی دامانہ دل عبداللہ ابن عباس اور عبداللہ مسعود نام فصیل نقل کرے جدت در حیات نہ مراد دے حیات اخروی چاہ حقیقی حیات دے اول دلیل بریبانی ترتیب دے دا سورت مومنون سورہ مومنون کے اللہ را ترتیب ذکر کرے اگر ابتدانا دا دولس آیات نشورو دے اول انسان خلقت ذکر کرے خٹنم جو کرے نطفم جوڑا کرے نطفے نہ ٹکڑا دوی نویا ٹکڑا دا غوخے بیا ڈکو والا بیا غیبان غوخا چول انشانا و خلقنا آخر مانا او جوندی کول پو رحم دمور کے تردغ دے شرور سون بیاوی ثم انکم بعد ذالک لمیتون دا ثم امیدکم شو تاسو ټول برائے نرسم رہے بیا اور پسی ہوئی ثم انکم یوم القیامت تبعثون دا باس بعد الموت تے نا ترتیب دلیل شدتم نے یحیی کو مناصر بالباس بعد الموت آغا حیات مراد دے دا سی صورت زمر کے مشتاق جبائی کے فرمائی انکم میتون انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون پتا اس بمرگ راضی نے بیا قیامت کی اختصام کا ہے مینس کے بل شیبہ کے بڑے خوف خان ندیدے کے دا حیات دا مراد دے حیات دا آخرت باس بعد الموت ابن عطیہ تفسیر دے محرر الوجیز دا متقدمین نے اغلی کی بدی آیت کی صرف دا قول دے بل قول نشتا بکی انکار کی دے بل قول ابن کثیر ابن جوزی وغیرہ اغلی کی جہازہ صحیح دا قول بالکل صحیح دے
نولے مقابل کی اوبل قول دے ابن کثیر ذکر کرے اغسر یحییکم نمراد دے حیات فی القبر بیا اللہ تاسو ژوندگی مانے په قبرونو کې اداولے کہ چاغه قرآن کی رسو ثابت دے شہداء او دپارا احادیث یم پر باب کشتہ ہے لیکن یو خدای حیات فی القبر شتر ددین انکار نشو کولے لیکن پدی آیت کی یحییکم مراد دائرہ دقول منگوے دا قد ضعیف دے یو خدای چنا مفسرین دے تردید کرے بلد سورہ مومنون اور سورہ زمر دا ترتیب نہ خلاف دے درمدا شروع سورہ مومن کی راضی ربنا احیتنا سنتین وامتنا سنتین تابوں بانے دو مرگ راؤ سیرت و جوندان نو کہتے ہیں کہ جوند قبر مراد شی کنا نو سمیلے ترجعون سر و باس بعد الموت مراد کے یا نا کہ باس بعد الموت مرادی نو حیات فی القبر پسیب بل مرگ مراد شد بولے حیات ہوئی چھ مرگ نو سراجی کنا نو دا خو بیا درې مرګ شدري حیات شول اکتوی ندی پسی حیات فی القبر پسی مړ نه دی نو باس بعد الموت کوئی ژوندۍ کول ہوتا ژوندې بیا ژوندې کړي او تحصیل حاصل راځي نو دیو ژوندې مقام کی حیات فی القبر نه مراد سوال دار کله چې حیات فی القبر مراد نشي نو قول د معتزله و صحیح شي جای وی حیات د قبر نشتا ډیر دی منکرین د حیات د قبر جواب دا چې پدی آیت کی عدم ذکر مستلزم دی لنه چې حیات فی القبر نشتا صرف پدی آیت کی بن نہیں کرنا دا مطلب ہے جاڑشتہ دینا قرآن کی احادیث کے نور آیتوں کے نصوص کے آغاز ثابت تھے بعض خلقوں سے تفسیر کرے رہتا دائی مقصد سو عرض کولو پا معتزلہ باندھے لیکن قید دار پا خصم معنی سے رد کہیں پا قوی قول سر رد پکاری کنا ضعیف قول بان سے لکھیں قوی دلہ نورشتا دے اسباب دا حیات فی القبر دپارا اور سوال دار ہے دی آیت کی حیات فی القبر والی ذکر نہ کر دلتاصل خطاب دے مشرکان و کافران سرا داغی جگڑا پا حیات حقیقی کے دا دا دنیا جون دے اللہ تے نسبت نہ کہیں دارنگے دا آخرت جون آئی نہ مانی اور ہر چیز قبر جون دے ناغا حیات حقیقی نہ ذکر دی آیت کی دایت ذکر کو لو عجت نشتا حیات فی القبر حیات حقیقی ولی نہ دے حیات حقیقیہ دی دوئی سے تعلق دا روح دا بدن سرئی و تعلق دے اتصال و دے ادخال دا روح دے بدن سر جوختی پائی کی داخل کری اور دا غیمان مرتب کی بیا اور ایدل و لیدل اور ایدلم کی لیدل کم یا خوراکم کے گرزیدلم کی لیکن پا قبر کی دا سی جون خونشتا قبر یو کبر زخی رسو علماء کی مشکلات القرآن دشان اور شاہ کشمیری اگر فارسی کی لکھے پائے گیا لکھی تحقیقانس کہ معنی حیات تعلق روح ببدن است
تحقیق دار چ حیات سد روح د بدن سرن خدی و در قبر اصلا تعلق روح ب بدن نیس ادارت دے پر دیوبندیانو چې حکم ځانته حیاتیان وګور استاد ټول استاد هغه یې حیات د قبر کې روح د بدن سره متعلق نه لري اته نه بس حیات حقیقی ده مخکې زمانہ کې مخکې علماء ابن قدامہ مقدسی دا کتاب نے مختصر منہاج القاصدین داغی سلور سوردیدش کلی کلی چرایتون دا حادثون ثابت تا چھ حقیقت دا مقصد ہے جدا کیدل دا روح دی دا بدن اور روح بیا باقی بنعمتون کی اب عذاب کے ورسرلی کی بغیر دا تعلق دا عذاب دا بدن سران دا عذاب دا بدن سر دا روح تعلق نہیں ناز کا حیات حکمی اور تمنگوائے سالم المنکی پھر رد العنق السبکی آداری کلی چی ولیعلم ان رد روح بعد الموت للبدن وعودها الى الجسد بعد الموت روح بدن تا پس مرگ واپس کی دل جسد تا واپس کی دل منگا حدیث منو سخلق دیا حدیث من منی ہوئی بلکہ امام احمد تبع کافر ہوئی چاول دا حدیث راوڑو دا بخبل کافر دا ہوئی دی با اجتہاد کی اچت مرتبے طور سے مخ کے سلف تا کافر ہوئی ڈاکٹر عثمانی وہی کتاب لکھلو امام احمد تے کافر دیوئی چی روح جرے پس تمرگ بدن تو واپس کی نہیں ویلی دا حدیث ویلی اگا حدیث سرے حسن دے اور صحیح دے حسن خدے بالاتفاق اگر چیز صحیح کی بیا دباز قول دے لیکن دائیں مطلب سرے سارے ممکن ہوئی رد روح بدن تا منگا منوخ لیکن دا نہ منو چرا ہمیشہ بدن کی پاتی ولا یستلزم حیات اخرى دا نہ وہی شدین بل حیات حقیقی جوڑ شو قبل یوم النشور بل اعادۃ برزخیۃ لا تزیل عن المیت اسم الموت دغمات کے ذرتا اعادہ برزخی وئی دا مڑی نام مر نون دا مرت نلری کی اغس بذات مڑے لکھی دائس تحقیق رسب الاحیان کی رازیم بنے طریقہ حاصل دار چ حیات د قبر شتا ولیکن آغا حیات حقیقی نہ دے حقیقی ذکر نہیں سے تعلق د روح د بدن سره نشالتا ہر گلے چ حیات حقیقی نہ دے نو اوریدل نشتا لیدل نشتا گرزیدل نشتا دے اكو لوازم د حیات حقیقی دی کنا حیات حقیقی ملزوم نشتا نہ لوازم نشتا دے کم جاہلان خلق چوئی کہ گورد حیات پا قبر کچین اور لیدل بخام خائی لیدل بخام خائی تو کل چتوئے نمگا اور لیدل و لیدل نمانو نویتا سو حیات فی القبر نمانے وین دا ملازمہ دی نشتا حیات فی القبر حیات حکمیہ دے ہم السلزم ندے سمع بصر نظر وغیرہ لرا ثم الیہ ترجعون ارکل ایسی دوبارہ جوندے کی نسمت دبئی مقصد ذکر کی دا دوبارہ جوند ترجعون منگویلو دا مجہود سی غیر اوڑا اور دائم متعدی راوڑے دا ارجانا بیا بخاص اللہ تا اور گردول شیطا سوہم دا سر پارا دا حساب و دا جزا و سزا دا پارا دیکھ سوال وار کرے چھے سکافران خلق دی دا باس بعد موت ندا انکار دے نہیں تو سرنگ ہوئی ثم یحییکم اللہ و تاسو جوندے کئی
داغی جواب دارے چې الله ذکر کوي د احقاق د حق د پاره دې د پاره چې داخله کې ومني کنه کمنی او کنه منی لیکن الله ذکر کوي. آیت کی بیابل حکمت دار ہے فاحیاکم کیفیت ذکر کرے گا اور اماتت و احیاء ارجاء کی ثم ذکر کرے فی اتصال دا پارا جی تاقیب مال اتصال اور ثم کی تراقی کرنا داول ذکر چا امواتن ترسوف تو بولے دے امواتو ٹکڑے دا وقت تی جوڑا شو دا مور پر رحم کے ہو سلور میں شپا بنے تیرے شوئے نو متصل سمدستی پا کسا واچاو نو فاہیا کو فی کمانا دے اتصال دا بیا پر جون پسی مرگ داو متصل نرازی بار چاہتا دارنگ با مرگ پسی دوبارہ جون دا متصل نرے دوبارہ جون چوشی نو پائے کہ سزا و سزا پدے بانم دیر وقت لگی پدے کی بے ثم ذکر کرو والذی خلق لکم ما فی الارض جميعا ثم استوى الى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء علیم. دری آیت عنوان سرے دویم انعام دے اور دلیل پیش کی دپار دو بدو تو دارنگے بل رب اتدام دے مقید انسان خلق ذکر کا پیدائش اس داغ بقا ذکر کے چدا انسان کی جوندے پاتی کی پس شیوانے پاتی کی اسباب دا بقائے سری دزم کی اشیاء داغے نے فیدیا غسل خوراک اس کا نو پر ترتیب سر دا انعام ذکر کر دارنگی زیاد مخیات سربت امدار ہے کہ مخی او فرمائل بیاو اللہ تاسو جون نیکی او پیش کی گئے با نو کافران وی من خدا نمن دا بسنگ کی نو هو اللذی سر اللہ تعالی دلیل پیش کی دخپل قدرت دپار دا اسبات دبا اسبات الموت اللہ ذکر عطف نے کرے بما قبل وان گویا کہ دا دلیلم دے دپار دا یحییکم والذی خلق لکم ما فی الارض جميعا مکہ دلو کی ترشو صرف زمکارا فراش دے دے کہ دزمکی دا اشیاء ذکر کی اشیاء دزمکی او ہوا دا مبتدا الذی خبر دا حسر زبار دے اللہ خاص اللہ غزات تے دا ذات بل سوک نشی گئے خلق لکم مانا انشاء اللہ خالق بری طریقہ بانے بس یو اللہ نے نو بندگی اغل رخاص کے لکم عبادے کے ولام دا پار دے انتفاق
لام شرم تعمیل شمکی ہوئی بلغت داربوں کے مختلف معنی دپا راضی کنا لام ملکیت دم راضی لام انتفاع راضی لام اجلی راضی دلام د ملکیت خون صحیح کی کہ پیدا کری استاس د ملکیت دپارا ما فی الارض جميعا ملکیت سر لفظ خلق مناسب نہیں آئے دپارا جعل مناسبی بیا بندہ یا انسان اور انسان دزمہ کے اشیاء اور ٹول مالک نہ نجی ملکیت کم نہ رہے ملکیت اجتماعی کم نہ رہے دیر سیزونا سمندر وغیرہ دادائی د ملکیت نباز نلام دسر پار دیتے انتفاع پارا یا اللہ نے اج دیا یو وقت قریب آلوسی نصفی وغیرہ لکھی کہ خلق لکم مانے لاجلکم و انتفاعکم یا لفظوں نے لگولی لام اج دیا یا لام دے دپار دا نفی دے انتفاع خاص اللہ ذات دے پیدا کری استاسو دا فیدی دپارام چتاو سے انتفاع ہے سی پیدا کری آسیزونا چی بزمکا کریم اٹھول سیزونا سے موجودہ پائے کہ استاسو انتفاع عام دا کہ دنیاوی انتفاعی اور کہ دینی انتفاعی دینی انتفاع سے باعث سیزونا دا دنیا دا دین دا پار استعمال کی کنا لوڈ سپیکر دین دا پار استعمال یادانے کی دینی انتفاعات سے کم از کم آسیس تو گورے دلیل شید اللہ پر توحید بانے دا وجود بانے عبرت نوالے کا اور دنیاوی انتفاع سے دام عام آنا دبائے سیزون بذات انتفاع دباز نبی الواسطہ علیہ خبار سودہ ہر چیز کے اللہ تعالیٰ نفع چولے دا ٹول سیزونا کا موجودات کا حیواناتی نباتاتی جمالاتی ہواگانی ہر چیز کے دا انتفاع شتر یا دینی یا دنیاوی یا دوارا بلکہ بلے کے زہریلی چیزوں مشتا ماران رمانان شترے نہ پائے کہ میں انتفاع شترے کہ ببل انتفاع نہ پوئے گی نہ پرے پوئش چی دا اللہ پوجود اور توحید بان دلالت کئی اگر چھپائے کہ دیر انتفاع گانے خیاران خلق بائے پوئی گی دا زہرنا میں انتفاق ارکل چھپارے اس چیز کے انتفاع شترے کہ بذات نہیں بالواسطہ کہ دنیاوی نہیں نو دینی ذکر اور پسے جمیعان تاکید دپارا جمیعان حال دے لفظ زمانہ تاکید دپارا پدا سے حال کے شراٹول سیزو ندی اللہ تعالی پیدا کریم ٹول سیزو نے دپارا انتفاع پری کہ دا قول کول چنا دا جمیعن کے بتقتیو کو دا برا جدا کو ولی عذر بدائی چر ٹول سیزونا دزمک خود فیدے پار نہیں کر ندابو اے چ خلق لکم ما فی الارض پیدا کری تاسو راس چزمک کریم من باعث سیزونا اور جمیعن اے تقیدو جمیع میں نو عقیدہ و ساتے شرا ٹول دا اللہ طرف نریم دا تقدیر اگر چزم استادان کو حسین علی رحم اللہ پر تفسیر کی لکلے بلغا کی وہ ابتدان زد تفسیر مخالف ہے منگا یو خدا پر اس تفسیر کی لکلی نشتا منگا دا تفسیرونو تفسیر آنا قلکڑی اپا منگ پسی لگیا دیا نخپل غم مکے گا نا دا تفسیر پر اس تفسیر کی لکلی نشتا کریمات اوقع ہے پری بسولے نیا لگیا منگوائی جائز دے علا سبیل التدبر لیکن چونکہ یو خود تفسیر چاہ لکل ہم نہ رہے بندارے سے ضرورت تو دنشتا
دا ضرورت ولې پیدا کی د تختی دا ذکر چې ټول اشیاء د ځمکې د فائدې لپاره نه دی وای کا نو موږ وای ولې نه دی موږ نه بلکې نصفی روح المعانی شربینی ټول دایي کلی قرطبی لیکي هر چیز کې انتفاع شته کہ دنیاوی دا او کہ دینی دا ہیچ بے فائدے نہیں اللہ پیدا کرے دیو جن جمیان کی تختی کول دا کلام دا فساد دم خلاف دا ندان دا دا معنی دا مقصد دم خلاف دا دیتے اس ضرورت نشترے یا تختی صورت اجاسیہ کی راضی دیال سیاد کی اب تک کہ بعض مفسرین لکلی بعض فعل التحذف کرے کہ جمیعاً دا مفعول دے دا بعض فعل معذوف خدا پائے نہ قیاس کی گئی کہ بسال تو ندل تریم تو سر جمیعاً من ہو اگلے من ہو اگر من ہو قرینہ پرے بانی شراٹو دا اللہ دا طرف نری دل تک سر من ہو نہیں سکا دا قیاس مال فارق دے دے معنی تعجت ہم نشتا بس حاصل دا شو اللہ ٹول سیدنا دزمہ کے زمین دا فیدی دا پارا پیدا کری دیم بڑے بانی سوال واردی گیا اور سو کئی دے متصوفاو کے دا یو ڈلن گورے چدا اویل شیشے سلور سلسلی دی دا نقشبندی دا سروردی دا قادری دا چشتیہ دا سلور زنجیرون ہے سلاسل ہوئی اور سلور جو مذہبون ہے نہ تو بار وطلے نے تو بار لڑ سے پد ورتو لگی نزدے دے دوبے کے عمان کے اور مغرب کے اور شام آگے علاقوں کے سوریا کے ددین زیاتی نور دانبی جنہیں اکثر نور سلسلے تصوف یو عالم بھائی کتاب لکھل منسرشتا اگر شماری کلی و جزی ٹولے 198 200 سلسلی صوفیاء ہو اتوزا سلور دغه متصوفاو کی مختلف ڈلی دی یو ڈل آگے تے اباہیہ ہوئی اباہیہ سمانا کل شیوت ذکر و اذکار کے عبارتوں نہ کہ دا سے مقام تور سے شہر سے بدل مباحی حتیٰ کی چی بدکاری ابھی عوام مباح گنی اباحیہ دا دل جائز یہ ملنگ دے بنا قلنگ و تاوان بیا نشتا عبادت خواڑو کئی نہ بیا ولی حلول مرتبے تر سے دلے اور ہر شے مباح دے یار سوال جائز دا بلے دہرانوں کے ڈر اشتراکیے چور تو یہی موئی ہر شے مباح دے زن زر زمین دا دروڑ چیز دا مشترک دیا مباح یو بائی کی ملامتیہ دا ملامتیہ سمانا قصدن گناہ خلق مخ کی کوا چھ ملامت ریکی نہ اللہ بدن رضائش دس ظالمان دی اللہ مصدق رضائش آغا خلق دریات نے استدلال کی چھ اللہ دزمہ کی سیزن ٹول تاس دوبارہ پیدا کری نو مباح شول کنا ٹول سیزن مباح شول اول جواب دار دینا معلوم دا دنیا ہر چیز دپار دے انتفاع دے ٹھیک درات معلوم شاہ تو انتفاع عام دا دینی اور دنیاوی تا انتفاع مستلزم نہ دا اباحت دا خوراک و اسکا کو استعمال دا ولی کتد آئے نبی آمون تا تا الزامن ہوئی دیتا الزامن ہوئی کہ ڈیران بانے لڑ شال تکم سیزون پراتی دیدا مباح بھی خورگا ماران لڑمانان مباح بھی خورائے پڑھے شی نہ انتفاع مستلزم باحت در ہو نہیں کہ بس ہر شیطان جائز شو دا شیطانی ہو سوسائے جوڑا کرے دو امرت پائی بندار قانونی رد سدا قانون عربیت کے لیے چھ مقابلہ دو جمع سرا تقاضا کی دن انقسام الاحاد الاحاد نو دے کہ اور طرف تے لکم ویلی بد تے جمعیان ویلی
ساسو د ټولو د پاره الله ټول سيزونه پیدا کړی نو ټول چې ټول مقابله کیشي نو سمانا هر سړي په ځان ځان لشکا تقسیم راغې په نور اسباب سره لکه فصل وجوهکم مخونوین ده دا مطلب چې یو بل مخونوین ده هر سړي خپل خپلوین دي کا دا استدلال دنیا نے کفر ده اب بل سوال دے کہ دارے خدا دے نہیں خدا تے معلوم ہے اصل بادشاہوں کے باحد تے اصل بادشاہوں کے باحد تے دی آیت نمیدہ معلوم اشوا دا باس سے بیا تفسیرات احمدیہ کی نکلے ملا جیون تفسیر نے نور انوار والا تفسیر و آیات الاحکام آئے کہ دل تے نکلے موبائل ٹھیک دا اصل مسئلہ کے اختلاف العلماء دیں چاہ اصل بادشاہوں کے باحد دے یا حرمت دے یا توقف دے چاہے باحد بھی گلے چاہے توقف نکلے چاہے حرمت لیکن اولدار چلا اصل معنی زکا اصل سے مانا اصل دا مانا چکم دے امر نہیں استنباط دے حکم نہیں معنی شریعت نہیں وارث ہوئی او کہ اصل بادشاہوں کے باحت ہو یا توقف ہو یا حرمت دا مسئلہ مسلم ثبوت کی لکھی کہ اصل دا اختلاف آؤ کہ دیشی امکان سے شرع نو نازل شے شرع سے نازل شو اکملت والیوم اکملت لکم دینکم ہر چیز کے امر شتا یا نہیں شتا یا در مستنبطات شتا وہ سوال صلی اللہ علیہ وسلم کا باس نہیں چکو لے گا نمخ کے دورود د شرعنا اصل باحت یا فلان روس کو شرع تھا یا ضرورت کا ہے کنا یا شاطبی کتاب الاتسام کے لیے کری کہ اصل بادشاہوں کے فلان کے شعر دا پہ امور عادیوں کی دا پہ عبادات کے نہیں وما تو نفس مسئلہ کی منگا باس نہ کو علماء چالی گلی اصل بادشاہوں کے توقف دے چالی گلی باحت دے چاول خود دیدے کی دا کم خلق چدا ثابتین بل مطلب ہے غلط مطلب اغین بیزتیان استدلال کی بیزتیان ہوئی مثال لگائے ہیلر اسخاص جمع خامیش اور شریف شو یا پجم سردواگان شوی پدی کی امر نشتا نو پدی کی نہیم نشتا نو اصل بادشاہ کے باحت کے نمبر دا مباح دلیل نیولے بریلان خپل کتابونو کی لکلی جدید بیزتیان خودما خبر نہیں دیدہ خودما دلیلان نور ذکر نو بس دا مباح شکا نو دا غیر جواب دارے چیزا زمگو مولا چی مباح شن تو خواتا مباح نہیں تا خواتا ثواب ہوئے گا دی چرے دی ساتونو دعاگانو تا مباح ہوئے تو مستحب ورطا ہوئی مستحب ورطا ہوئی کہ نا ثواب کار نو استحباب ہوئے دے نصابتی چیتا اسنگ جوڑ کر یو مولا اور رستم دیر چاہ تپوس کو پائے زمانہ کے زما خلاف کی شگورا دا پجمع دوارا او دا اغی نمن یا ایزا بیدت تے اغور تیرا مباح دے نا آمی سڑے اور کئی مباح کارو نخونگا نکو امیان دارا مباح ہم نارواز کہے دی سم مباح کارو نکے ادا سی یو مولا سرا باس منال جو کرو رستم نمبار کے شینہ اور توئی ایک زمین اور شاگرد ہو اس وفات شعر اللہ رے بخی التے خم مجاہدہ کرے وا خواہ دے کی او غٹ مولا او دا علاقے ددا مسئلہ اکڑا چھے قبرون تا سفر کولنا رواج زیارت دا قبر لبا سفر نکے آگو دا مولا سشو اور ایک چیزو سر باس کو کم اور ماں سر باس کی دے اگر ماں پر سرا اسی جل کی جا غرض ملا رہے ماں پروائے مساتا چل میں توخ میں
چھ دعوتوں کا ہاں ماں مرو بلا غم رو بلا اد کلی سے مشران مرو بلا چرا ماتا سے چھ کرے وہ کل چیچے شوروکی نو بیاوت دے مسئلے تپوس کا آگے سے اکڑے اجرا کی جمع شو چھ شروع دین مخ کے زچور سے زما امولا سے زما تعارف ہوگا ہمارا پتہ ہو چی کرے کتابوں نے ریزاڑ ورتو سرماوت زما یہ دو کتاب اس پکار دی یہ حجت اللہ میں پکار دا بل شامی اول جز میں پکار دا ازل لڑکور نئے روڑا خلق ممخ کے چیز شورو شو ندے تعلیم آگا تپوسو کو چرزیو مسئلہ تپوس کا معبولس کریا چی سفر زیارت دا قبول انتا سو کم لری زغل شم مائش پرے دے جوابو کی ناولی دے طرف تا توجہ اکڑا ناو دا ہم مباح کار دیں ناغا ناس خلق تول کوئی چی مباح دے من دو موزگار خوانے چی زیارتون لدیزو مباح کارونا لیکو اما اور کری دا دو کتاب ہم استاد کور روڑا دا شامی اول جس پاخر صفحہ کی دای لکلی دی چې دا مسله د احناف بنی زمنی شرع انشاء بنی شرع سفر د زیارت د قبر صرف شوافیو کی یو امام غزالی دی چې داغه قول شامل کی زمنا ائمه پر تصریح نہ کړي او حجت الله لکی چې سفر زیارت د قبر دا متبرک زین د ټول ناروا مسا کتاب کی نه دا سره خو شرمنده شي نو داخل کے بدعتان دے باحد د بدعت د پارا دی آیت نے استدلال کی کہ اصل بادشاہوں کے باحد تے نو بس دا بدعت مباح ہو منگو ایو لاول خدا خبر شتا ہے اصل وی دے کہ نہ بکیا مری نہ بکے نہیں نو بدعت کی نہیں شتا ولی کل بدعت ضلال دا نہیں نشوس دا نہیں مقصد دا داموئے چی بدعت منہیان ہو نہ رہے بدعت منہیان ہوئی لیکن پا اصولی طریقہ جزیات دا بدعت خود نبی صلی اللہ علیہ وسلم زمانہ کی نو کنا اصول والا نبی صلی اللہ علیہ وسلم خولی پا طریقہ دا قیدی کولیے کہ بس ہر بدعت با گمراہ ہے نا پا منہیان ہو کے داخل لے ثم استوى الى السماء فسواهن سبع سماوات ثم مدعاتف تعقیب لپار راضی پر اصول کے منبر باس کرے کل اس سے بعد دپارے کلا سے تعقیب ذکری دپارے کل تفاوت بین الامرین دپارے دلتا خود اس سے بعد معنی سے کہ انہوں معنی برازی استواشر ابن جرید آئے پنزمانی لکلی استوائے خودی دنیا انسان پورا زوان شی لما بلغ شدہ واستوى موسیٰ علیہ السلام مبارک ہوئے برابر زوان شد دوئے میں استوائے استقامت تی بغیر دو کوگوالینا استوى من استقامہ درے میں استواست یوسیست توجہ کول سلون استواسی غالب کیدر پہ اوسیز بانے پنزم استواست ارتفاع علو چتوال ابن جریر بیاویلی شدل تک درم مانا یا پنزم مانا مراد دا درم مانا سی استوائے لسمائے قصد کو توجہ کو آسمان تا یا پنزم مانا دار چوچت سے اللہ آسمان تا ارتفاع والا ابن کثیر امدل تئی چھ سوا پمان دا قصد بانے دل تکی طریقہ تضمین مانے دے ارتفع وتوجہ الى السماء بے عقیوینت سوا پمان دا اقبل باندے دے امام بخاری کتاب تفسیر کی ہوئی کتاب ابو العالیہ نے نقل گئی چھ سوا پمانے ارتفع چت شو ابن جریر ہوئی دا قول دربی بنا نسل نقل لے معالم التنزیل وغیرہ دا
عبداللہ ابن عباس نقل کرے شدت ماند ارتفاع امام زادیم کتاب العلو کدالی کلی اویلی شدا آیت دایات و صفات و نہ دے مگر داول مانا کی پک اختلاف دے راغے آگی وہی دلتا استوا پسیلہ کی الا راغلے اور کرے چ استوا پسیلہ کی علا راشی ناقد متشابہات ہونے لگے استوا علی العرش اور دلتا استوا من قصد کو توجہ کا آسمان تھا داو متشابہات نہ دے تو ضرورت نشتا لیکن بانو روایت چو گورے شنت استوا پمان دے ارتفاع دے اچت شو توجہ کا آسمان تھا نو بیا بوئے دا منگا اللہ ربارہ صفت دے استوا منو وہ بغیر دا تمثیل و تشبیہ اور بغیر دا تعیل و تحریف نہ اور استوا العرش کو خام خادم متشابہات نے کل چالا راشی پدی کی دا ثم ماسل کے متشابہات نہ دے ذکر چ استوا یو امر حادثہ دے نو حادث سرنگ دا اللہ صفت کے دیش دا ثم بے بان دلالت کی نو دی لحاظ سر ملکی شداد متشابہات نے استوا پدی لحاظ سر شدا حادث دے دا اللہ صفت دے پدی لحاظ سر شپمان دے ارتفاع وغیرہ دا ٹول دے تو لکی متشابہات بس دے پا ظاہر و ایمان روڑو دا مانا حقیقی بکو و باقی کیفیت نہ میں باس نہ کہو سوالدار لسمائے اسمان تا ناسمان وہ کنو کل چنو نہ آئے تو استوا ہونے سے کی آدم تا جواب دارے یا قول دارے جو سما ہوئی نفس اچت طرف تا بس اسمان نو موجود یادار آسمانوں نے مادہ موجود و آسمانوں نے نو نہ مادے طرف تے توجہ کا قصد کو کہنا لیکن حامیم سجدہ اور سیاد کی برازی وہی دخان فسواہن سبع سماوات میں برابر جو کرائے لرو آسمانوں سوا دا مانا چھ برابر اکڑل نہ برابر جوڑ کڑل لیکن فرق ہے برابر اکڑ خدا مانے چھ مخ کی نمگڑ ہو سے برابر کر نہ سواہن نہ برابر جوڑ کرل سو داسمان واسمان ہن زمین اگر سماعت راجے ذکر پائے کہ ماند جمع وان وہی پورا کرل پائے کہ اس کو گوال تفاوت نہ پریخ ہے ما ترافی خلق الرحمن من تفاوت سبا صریح دے فی العادت اور بد طرف تا دلیل شرعی نشتا چنا آسمانوں نہ ہری بل دلیل شرعی نہیں اور صریح و قرآن کریم کے سبا سبا راجین پدی ایمان پکار دے گا ردائے شکل بعض ریاضی دان ہوئی سائنسدانان ہوئی حکمت والے ہوئی چنہ آسمان میں درو ہوئی عرش کرسی پاسمانوں کی شماری اللہ نے شماری لی ادا وہ آسمانوں صفتون اللہ تعالیٰ کری فباقن نیلان دیبان نے سورہ ملک کے شدادن دی مضبوط دی کلک سورہ نبات و رسایت کے فرائق دی سورت مومنون کی ہوئی لاری دی دا صفتون دلال کی بڑی بانی چی آسمانوں خاص اجسام دی ورے خاص اجسام صرف ہوا گانے نہیں مدارونا دستور دپار نہیں لگا اہل باطل ہوئی وسواہن سبع سماوات دے کے سوال جواب دے سوادار حامیم سجدہ و پدی آیت کے کل چمنگ اوگونوں نے دیکھ معلومی چزمہ کا مخ کے پیدا کر آسمان نہ رستوری سورہ سجدہ کی ددی آیت تشریح دا چار دنہم آیات نال تک شوروں اگر ددی تشریح آ سکی کہ نہم آیات کی ہوئی
قل انکم لتکفرون بالذی خلق الارض فی یومین زمکہ دورزو کی پیدا کریا بیاوی وجعل فیہا رواسیا مضبوط غرون پکے شولی برکاتیں شولی ثم استوى الى السماء وهي دخان فقضاهن سبع سماوات آیت و دایت دلیل دے پری بانی چزم کے مخی جوڑی کے اسمان نرستو اد اسمان مادہ و چاہے تو دخان لیکن سورت نازعات تلرشا سورت نازعات کے آسمان پیدائش ذکر کرے رہے اور پائے کہ چکم دائیں تصویرہ ہم واروارے رہے داغے نشپا و رس پیدا کول لی نداغے نرست بیا ذکر کئی دائے دو ویشتمایات نان تم شد خلقا من السماء بنا رفع سمکا فسوا واغطش لیلا واخرج الضحا بیاوی والارض بعد ذالک دحاها بعد ذالک پس دی مذکور نظم کا اللہ تعالیٰ غڑا ولیلا وبو گانے بکی رجستلی او دلالت کی بڑے معنی سے اسمان نے مخ کی پیدا کری عظم کا رستو دے تو تعارض الآیات کل بعض دے تو متشابہات ویلی دیکھ ظاہر معنی کی لگ خفارہ لگا لیکن پتارس سرا دا قیدن نے چیزا تعارضا تساقطا لیکن اصولیانو نکلی یا منکرین حدیث چی گر ای گوری چی پلان کے حدیث دا قرآن نہ خلاف دے بس دا حدیث منگا پرے خود علیہ دا سوڑا پلان کی آیت اور پلان کی آیت نہ خلاف دیں دام پرے رہے گا دا اصول ماں کتاب کی ذکر کری ہے چرا انکار حدیث دوبارہ سے بانی جوڑی کری آپ پرویزیان اس سے کہے چھے مسلمین جانتا ہوئی دا حدیث منکران فل ولی فلان کے حدیث دا نزول عیسیٰ دا قرآن نہ خلاف دے حدیث دجال دا قرآن نہ خلاف دے سب اس خلاف دے سارے شنچڑے میں مازغری ہوئے زان پوئے کہ گنسنگ خلاف دے نو دیدے کی یو آیات دبل آیت نہ خلاف دے سی چل بکے تطبیق بکے عالم تبرجو کے نانتم کا کنا کم حدیث کا تاتا دا قرآن نہ خلاف کاری نو عالم ترجو کا کنا بولے مجتہد بری کی جوڑے گی دیو جن دی جواب لکل ابن کثیر اوی پیدائش عظمہ کی داسمان نمخ کے ما تپدے کے دا علماء خلاف نہ دے معلوم سمانا اتفاق دے بڑے بانی عظمہ کا مخ کے پیدا کرے اسمان نرسو بیاوی ہاں ابن جرید قطادہ اور روایت شاذ ذکر کرے کہ قطادہ عظمہ کے مخ کے پیدا کرے اب متقدمین کے سنو خلق کے اشتا چاہیے ہوئے اسمان عظمہ کے نمخ کے پیدا رہے قرطبی بخبر تفسیر سورت نازعات کے اگر توقف کرے بڑے مسئلہ کی سدا مسئلہ منہ بڑے کی اور طرف تک فتوا نہیں شور کو لے توقف والی بات کی گڑے امام بخاری کتاب و تفسیر کی عبداللہ ابن عباس نا دری جواب نقل کرے آن شاہ تپوس کو دوارا ایتن مارین کی ناغوت جواب کی ہوئی چزم کا پیدا کرے شیرہ مخ کے داسمان نا لیکن غڑے دل پرست آسمان نہ سورہ نازعات کے دحوے ذکر کرے غڑے دل پیدائش ہونے ذکر کرے ناقول بیاد اکثر اہل علم نے اوبل بڑے کی سورت نازعات کے بعد شرال بعد منگ ویلو پمان مابان امراض دی سرد دے نہ دا خبر مورا شزم کا اللہ تعالیٰ غڑا ولی رام نمانا کی ریشی جسمان میں مخ کی غڑا ولی بعد پمان دا معراجی کا نعطل بعد ذالک زنیم دغا مانا دا طبیعت تفسیر قرطبی کرے دا پریوانے بے اعتراض رائی چزم کا تو اے مخ کے پیدا کرے خلاف غڑو لینا
اللہ کو دی صورت کے منہ فرمائل خلق لکم ما فی الارض جميعا، ما فی الارض دزمہ کی غرون وغیرہ پر گرا لگا، اور دارن صورت حامیم سجدہ کی اللہ تعالیٰ مخ کے ذکر کردہ غرون وغیرہ اللہ پیدا کری لی نو غرول نو دائے پکی پیدا کر دا اعتراض راجی پا قول دا عبداللہ ابن عباس، لیکن دا جواب دیا کڑشے دے سورہ حامیم کی یا دلتا چکم خلقہ دے دا بمانے قدر دے قدرہ زمکہ اللہ تعالیٰ پیدا کرا اصل دا زمکے تقدیر داو کو جزاو پکی دا کم و دا کم دا کم بیا اسمانون جو کرن رسو بیا زمکے چوکڑ ولنا تقدیر پکی بیا پورا کرنا. قرآن کریم کے اللہ تعالیٰ دا اسمان سر سبا ذکر کری عرض ہے زمک سرینی ذکر کری، اگر جمویلے دا حدیث سے صحیح پا بنا زمک مولی اور قرآن کی ممر سراجی من الارض مثلہن وہو بکل شیء علیم، دیتا ہوئی تتمت استدلال منگوے دا مخ کی آیتونا خود دلیل دے دو عبدو دا پارا کنا اللہ تاسو جوانی کرے، اللہ تاسو عظمت کی سزونا پیدا کرے، اسمانوں نے درجو کرے نو بندگی اغلا خاص کہے نو دارنگی اللہ تعالیٰ پارس سزبان عالم امدیم منگوے جو آخری دلشی آئے کہ ہمیشہ دو مضمون چلی گی، یو دانے چا اللہ پارسی بانے قادر رہے واقدار رہے متصرف رہے تردید داو چلے دا دویم دلیل دانے چا اللہ تعالیٰ پارسی بانے عالم نے دا علم نسشے بار نشتا دا دلیل اس دلے کی ذکر کر نو دلیل کامل شپریش قادر پارسی اللہ عالم دارسی اللہ نو بس اعبدوا ربکم بل وہو بکل شیء علیم. منگوے بڑی آیت کے اس بات دباس وادر موت تھے اللہ تعالیٰ دوبارہ جن کول کولشی ولی او خدا دے دزم کے اشیاء پیدا کری اسمانوں نے جو کری نو قادر دے پدے شتا سو دوبارہ پیدا کی بیا کدا سوال سوکو کی چار کل انسان خور شیر زری زری شیر سرنگ بدے دوبارہ جن کی انہوں جواب کی او بکل شیء علیم پر طول ذرات مانے اللہ عالم دے اللہ تعالی علم نہ ذرم بار نشترے دوبارہ جون دی کول قدرت غاڑی دوبارہ جون دی کول علم غاڑی علیم دا اللہ صفت کے قرآن کریم کی یو سب دیش کرت راغلے کلے ذریعہ مبالغہ کی عالم ورث عالم نہ صلیح کرتا عالم راغلے کلے مبالغہ روڑی علام سلور کرتا راغلے دلیل دے بڑے بانے چ علیم و عالم دادا اللہ تعالی صفت حقیقی صفت ذریع و قدیم دے دا علم دا اللہ تعالی چرے قبل وجود الاشیاء و بعد وجود الاشیاء دوارا دے اللہ پر ٹول عالم مانے ٹول ذرو بانے عالم و مخکر موجودہ ولنا نو عالم دے رسل موجودہ ولنا معتزلہ دا قول باطل دے اگی اوشی چ پیدا کرے نو سنگ عالم اگی علم دا اللہ پس وجود نہ رہے اور دا حادث دے نو حادث دا اللہ صفت نشی کے دے منگے زامن و توائیو چیار کلا اللہ عالم نو سنگ پیدا کرے تے او سیکل جوڑل شی بغیر دے علم نہ نشی جوڑل. قرآن ملازمت پیش کرے دا سورۃ ملک کے الا یعلم من خلق دا ملازمہ کمن خلق دا یعلم فاعل کے او کم مفعول کے صاف ہوا آیا نہ عالم آسوب چ پیدائش کئیں چ پیدائش کی نو عالم بنئی سو ہم خابئی وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً
قالوا وتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون